السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عید اسپیشل ٹرانسمیشن ءَ، مطلب عید سیمی روچ ءَ من مہلکہ بلوچ ءَ دلی جولانک انت، شمارا سرجم وش اتک کناں۔ امید کناں کہ مرچیگیں روچ بھی شما شر روگے، ظاہر ہے بری مرچی روچ ءَ بھی مردینانی چھٹیاں، ہرچی دکاندار یا دکان بندیں، ہرچی آفیسر ہوتے ہیں، آفس بھی چھٹیاں اور آرام سرا مردین۔ مرچی خاص کر پکنک روچی۔ مرچی روچا مردم پلاننگ کناں پکنک اور جنین خاص کر لوگے توکا دعوت کناں، لاتی ماسی چاچی کاکی جو بچتگاں عید روچا آ ہم لوگے توکا کایاں۔ مطلب مرچی بھی مئے بلوچانی توکا عید روچ ہی مانگ بھی، پرچا کہ ما اکثر کسان بیتگیں یا انی بھی عید سہ روچے مئے گد پچ تیار آں، ایشی کہ سہ روچے تک پلاننگ الما الگی۔ اور ایشن چہ ابید مرچی دزگوار، دزگوارے لوگا روت یا دزگوار چکرگا رواں، ترگا رواں، گردگا رواں۔ تو خیر ہر جگہ شما رویتاں، ما خاص کر مردینانا گوشگا یاں، خاص کر وتی چکاں جو شما بائک دیتا، کسانی کسانی چکاں، اسکولانی چھٹی ایں، عیدا روگا یاں، ڈنا وتی عیدی جمع کتگنتے۔ تو شنا شما بائک دیتا یا تو شنا سرپد بکنیتاں، بلے حقیقت ہمشی اور سیفٹی ہمشی کہ وتی چکانا، کسانی چکانا بائک مہ دیتاں، پرچا کہ بازی فمبل ویگیا، بازی حادثہ بیتگاں۔ تو بہترین کہ ما حادثہ چی پیسر وتی چکانا سیف بکنی، اے مئے واسطہ ذمہ داری اور لازمی ہے۔ اچھا گڑی چاروکاں، مرچی ما وتی مراگش دیما بری۔ مئے کرا پدا مئے یوتھ اتکگاں، ٹیلنٹڈ یوتھ، بلوچانی توکا ٹیلنٹ ءِ کمی نیستی، ہنر ءِ کمی نیستی، فن ءِ کمی نیستی۔ اور بلوچ قوم ایک انچی قومے کہ ہرچ فیلڈ ءِ توکا، ہرچ پڑ ءِ توکا وتی کمک وت کن اور وتی وسائل پیداک کن، وتی پرسنل وسائل پیداک کن، وتی جہد کنگے، وتی قوم ءِ واسطہ یا وتی، گوشن کہ یک اگر فیلڈے چونی یا اگر آئی دیما روگی، دیمروی کنگی، گڑا آ وتی کمک وت کن دیما روتی۔ اور اے مئے خوشبختی بگو یا مئے بدبختی بگو، لیکن ما خوشبختی گوشانی کہ اللہ پاک مارا کسی محتاج نہ کتا۔ مئے توکا ہمکر ایبلٹی استی، مئے توکا ہمکر اے اللہ پاک ہنر داتا کہ ما وتی مدد وت کنی اور ما ہرچ چیزی، ہرچ فیلڈ یا ہرچ ادارے وت پچ کت کنی، آئی بندات وت کت کنی۔ اچھا، مرچی بھی مئے کرا آرٹسٹ ہم۔ اچھا، جو مئے زالبولی، آ یک ویلاگری، ولاگر گوشاں، ویلاگر گوشاں، من نزاناں ایشی ایکوریٹ جو استی فارم چی، چون ایشی را چی کرنتے، بلے یک ویلاگری اور ایشی چی ابید یک ایکٹر، یک آرٹسٹ ہی۔ ایشی چی ابید جو منی کرا دوئین جو اتکگاں زالبولی بھی، بچکی بھی آستی، والنٹری کار ہم کنا، والنٹری چی کار کنا، من شمارا گوشاں۔ ایشی چی ابید جو یوتھ مئے کرا اتکا، آ بھی تھیٹر آرٹسٹ ہی، آ یک سوشل ایکٹیوسٹ ہی تو نہیں، لیکن سوشل ایکٹیوسٹانی ہیلپر ہی۔ خیر، ما رویں تی اولی مہمان کرا حفصہ مئے گومیں۔ حفصہ چونے؟ الحمدللہ، ما وش، تو چونے؟ الحمدللہ۔ حفصہ، چون لگے مرچی تو مئے مراگش، مرچی عید روچ تو، عید سیمی روچ تو مئے کرا گوازینگے بھائی؟ جی بالکل، مطلب عید باز وش شتا، فرسٹ آف آل فیملی ءِ گونا، پدا رندا عید فرسٹ روچ تو بالکل لوگا ہی بیتا۔ بیزی روتی نا؟ بیزی نا، بالکل لوگ ءِ توکا وتی روم وتی گونا بیتگی، نہ کوئی عید، نہ کوئی چینج وغیرہ۔ بالکل بوریت بیتا منی فرسٹ ڈے۔ اے آ اشیا بیچارے بیچار کئی آ چی گوشنتے مجرم جنکانی، من اے جنکانی سر من سک زار کہ عید روچ جو گد نہ مٹایا، مارا واک نہ کن، مارا تامبول نہ کن۔ صبر، انیشی ریمانڈ گری اور انچی جنکانی بھی ریمانڈ گری۔ لیکن ما وتی نیکسٹ جو مہمانی مئے کرا ماشاءاللہ یک یوتھ، یک کسانی بچکی، بلے گوشی نا چھوٹا پیکٹ بڑا دھماکہ۔ تو اے ماشاءاللہ آرٹسٹ ہی ہم اور اے جو سوشل ایکٹیوسٹ ہم، جو سوشلی جو انوالو ہم چاگرد توکا آیانی کمکاری اور اے مزنیں گپے کہ والنٹری کار کا بغیر کوئی، گوشن نا لالچ ءِ بغیر کوئی معاوضہ ءِ کار کنگ وتی قوم ءِ واسطہ، وتی ذات ءِ واسطہ مزنیں کارے۔ تو مئے ما کاشف محمد فاروق ہم ہمراہداری کنگے، ویلکم۔ کاشف، تو بھی مطلب تئی بھی یعنی عید سیمی روچی، بچک مچک شتگاں ترگا، زی بھی مئے کرا اتکا سبیر زی شما واندر ہوگی ترگا، تو مطلب چکر گردگ والا نے؟ بالکل استاں، لیکن آئی بھی ایک وقتے بیتی، لیکن جیسے کہ عید ہبرے خوشی ءِ روچے، مسکراہٹ پھیلانگ ءِ روچے۔ تو ہمے سوچ اور ہمے جس جذبہ ءِ گونا ما کار کنیں۔ عید ءِ پہلا روچا چہ لے کر دومی روچ تک مئے کیمپین چلے تکا۔ اے تو من زی بھی پتہ چلتا۔ تو کیمپین ءِ توکا چی ما کوشش کنیں، اگر ما وت خوش تو مئے خوشی ءِ وجہ سے ما دگرانی بھی خوش بکنیں۔ مطلب شما عید ءِ روچ ءَ بچکندگ، کندگ بہر کنے تو مردمانی۔ واہ، مزنیں ہبرے۔ تو ہمیشی زکگی روچ اور مرچگی روچ الحمدللہ مئے جستے نا پروسیس الگ ہے اور انشاءاللہ مرچی دگہ یک کیمپین ہے۔ بلے کاشف نا عید ءِ سیمی روچ ءَ، دومی روچ ءَ تو مردم روتی برگر شرگر وا، چک جو استے پیسہ عیدی میدی جمع کناں، اے رو ریسٹورنٹ ءَ، خاص کر بچک رواں ریسٹورنٹ ءَ۔ لیکن سیمی روچ ءَ بچک رواں ترگ ءَ۔ صحیح۔ یک سوزوکی بک بی، یک وینی بک بی، یا بائیک، وتی پرسنل بائیک، ما سجے ہورا روگیں، کدی کجا روگیں، کدی کجا روگیں۔ شمے چوشی پلاننگ نہ بیتا؟ سنگت سنگتانی وا۔ اے چکر ءَ ایز سچ کوئی پلاننگ نہ بوتا، چہ کہ کیمپین ءِ وجہ چہ۔ دومی ہبر ایش کہ نیکسٹ کہ سے عید ءِ سیمی، چارمی، پنچمی روچ ءَ چہ منی کار اسٹارٹ ہے تو مارا وقت کت نہ کناں، دگہ درائیں سنگت شتگاں کسے۔ اچھا، کاشف ماشاءاللہ یک ادارے تو بھی کارے، ای وقت آئی بارے گوشی، بل تفصیل سے بتائیں گے، تفصیل ہے چکا بچی بڑی کم صبر کرنے تا۔ اور دومی ہبر اے کسانی بچکاں، اول ما گنداں پیری پیری مردم روگے چکرگا ترگا، تے کسانی بچکاں اور ایشانی مطلب عمرا بیچارے ماشاءاللہ ایشانی کارکردگیا بیچارے گولی چاروکاں۔ ما وتی لوگے بچکاں گنداں اور ما ایشانا ای منی دیما جو گیسٹ ننداں ما ایشانا گنداں، من گوشاں، ماشاءاللہ چکا فرقی۔ بارے ایشانی تربیت ءِ توکا فرقی، بارے ایشانی ذہنیت ءِ توکا فرقی۔ تو کاشف چون مطلب تو وتی لائف ٹائم انچو مطلب ہمیں ہمدا وقف کنگا ئے؟ بالکل، شروع ءَ چہ چوش نہ، کچھ چیز پہلا دگہ پیم بوتگاں، نوں دگہ پیم ءَ۔ اگر ما ایشی بالکل انیشل اسٹیج ءَ بگوشاں کہ من بھی اور انگت ءَ کستاں وقت ءِ سجے معاملہ ہے کہ تیرا وقت رسی سنگتانی واسطہ، وتی واسطہ اور دگرانی واسطہ۔ ویسے سنگت ہستی شما پہ مردمانا؟ باز زیادہ ہیں۔ ہستی۔ تو زیادہ ہیں؟ باز زیادہ ہیں۔ ہاں، گڑا بس گڑا۔ سوشل مردمے ظاہر ہے ما، مئے سنگت بھی باز، باز باں۔ تو ہبر ایشی کہ پیسرے چیز الگ بیتگاں، انو دگراں۔ مطلب ایک، اگر تین پیسرے لائف الگ بیتا نہیں لائف۔ بالکل، جب فکر ذمہ داری ترا گون با تو بالکل چینج با۔ یک فکرے گون ہم لفظ گوش ذمہ داری۔ یعنی کہ ایشی انگت تک ذمہ داری ایج نیتکا، لیکن ایج انچ پیسرا ایشی را جستی چاگرد ذمہ داری ہوتی کوپگا زورتا مزنی ہبرے۔ بالکل۔ مزنی ہبرے۔ ہاں، روی حفصہ کرا، حفصہ ویلاگ یا ولاگ؟ ویلاگ نہ گوشاں؟ ولاگ گوشاں۔ من شرا ہمیشہ ویلاگ گوشاں، بلے چی یا؟ اور میں ایش بھی ویلاگ کوتا۔ بارے منی پیمی جٹو کی مردم ولاگرز گوشنتی اور ولاگرز گوشنتی نا۔ تو اچھا، منا را، اے منی کرا انی اتکگا گولی چاروکا گیسٹ سجی ہبرا گوشگی، نہ گوشگی کہ میں ولاگر ہاں۔ مطلب مین جو چیزیں جو وتی یک کریئیشن، جو وتی یک چیزیں کہ وتی لائف بارے مردم گوشی یا کوئی کانٹینٹ بنائینی، یعنی ایشر پروجیکٹ گوشاں، وتی چینل ہی ہستی، اگر ولاگر وتی چینل ہستی۔ وتی پرسنل چینل۔ اور آ چیزاں من نہ گوشی، ابر ابر تو کشی دپان چی در کے من کو ظالم، تو کم از کم وتی بارے صحیح سر من بگو۔ تو حفصہ، تو تی کانٹینٹ چی ہے ولاگ ہے؟ ولاگ من وتی فیملی، وتی فرینڈز آنی گونا زیادہ تر کناں، آؤٹنگ رواں، ٹریننگز رواں۔ مطلب لہتے مردم باز پوائنٹ کنگا بیتگاں، تو سجی روچ لوگا چہ ڈن ئے، تی سٹوریز سجی روچ ڈن ئے۔ تو ما ولاگنگ اسٹارٹ کو، بچا ما لوگا چہ ڈنا درکائے گئے یک مقصد ہے، یک کار بیسیکلی اے مقصد بارے آستے آستے ہبر کن۔ بیسیکلی تی ولاگ جو ہستی تئی سوشل روٹین سرے۔ منی سوشل روٹین ما چے کنگے آں، چے بنائنگے آں، کوکنگ چے تئی لائف سرے۔ تئی مطلب روٹین سرے۔ من کہ مطلب مارننگ پاد کایاں تاکہ وپسگ شپے ما چے کنگے آں۔ تو حفصہ دومی ہبرا بگو، تو عید ء تو چے گو، تو من عید ء من لوگا بیتگاں، من ڈنا در نیاتکگاں، من اے نہ کتا، من آ نہ کتا، من لوگا وپتگاں، چیا؟ من مطلب امی ء باز گو عید بکن، ابو ء گو پادا، مطلب چینج کن، جاگہ نہ روئے، سجی روچ انچو نشتگی شما انچو ویڈیوز بنائینے، انچو بہ بنائینے۔ کمو پادے نندے، مطلب کلی من نہ، ما پنچے برات گور انچو بیتگے۔ مطلب عید ء شما ہچ مطلب سیلیبریٹ نہ کتا؟ سیلیبریٹ نہ بیتا۔ اور سیکنڈ ڈے ابھی ما عید منائینت کہ تقریباً مغرب ء چہ رند۔ آہا۔ اچھا، مئے عجیب ماحولے، خاص کر مئے بلوچانی عجیب ماحولے۔ عید صبح مردین رواں نماز ء۔ آ ٹائم ما پاد اتگی ابو ء منی پٹھانی فرینڈے بیتا۔ تو آئی ء من ہمیشہ ما اسکول ء بیتگی نا، ما تو شروعاں چی، مطلب، مئے میتگ ء مشہور بیتگی، صوبے سرا ما تیار بیتگی، منا عید ء صوبے سرا تیار بے وش بی۔ تو پٹھانی فرینڈ بیتگ، آ گوشی ما فجر نماز ء تیار بی، ما جنین تیار بی اور شپا سجی کنور کنی، جنین تیار بی، مردین کائیں تو اینا تیار وتی چوک جنین سجین ریڈی ملنا۔ تو مئے مردین بس زکایاں ہمی جنینا، لوگے گد گورا انت، کنور کنگا یا جاڑو دئیگا یا لوگ پیستا۔ پدا بیگاہ ء جنین وترا بانور کن روتی ڈنا ہمسایگانی ما ملی۔ اے چے عیدیں؟ عید صوبے سرا ایں اور انچو کہ حفصہ گوشی، منی یک فرینڈے ہستی، آ عید ء گد دوچانی بلے گورا نہ کن۔ سیم منی امی ہمیں چی اے مائنڈ چی اے؟ چونی سوچی؟ پہلا واب عزیز ہے۔ نہ، واب بھی نہ بیتگاں۔ واب نہ بیتا نا، گوش من سستی بیتا، بس دلا نہ گوشتا۔ جبکہ ما انچیں مردماں انگا تک، مطلب نی ما ای ایج ءَ رستگاں، بلے انگا تک ما عید ءِ روچا تیار ضرور باں۔ من مطلب پہلا من پاد اتوں، من گو چلو بیا تیار بئی، روی برزا چتا شوٹ کنی، ویڈیوز بنائینی، انسٹا بھی پوسٹ نہ کتا، اکا روچے بیا ٹک ٹاک بھی نہ بنائینی، یہ پوسٹ ٹینشن ہی بھائی، انسٹا پوسٹ نہ کتا۔ پوسٹ نہ کتا، نی ہمیں چیزا، پدا منی گوار منا وتر ٹینشن بھی۔ پدا منی گوار گوشی، منی دل نہ گوشگی۔ پدا ما گو انچو بھی تئی دل نہ گوشگی، تو کجا چہ منی پکچر شر زیرے، تئی وتی تو پوسٹ شر بے، منی پوسٹ من بھی تیار نہ باں۔ گڑا بس من بیسیکلی حفصہ مول و مراد ہمشی کہ اگر شما عیدا تیار بے و انسٹا واسطہ کسی فوٹوگرافری نیستی، گڑا وتی گدا ضائع مکنیتا۔ تیار مبیتا، لوگ کنڈا بنندیتا۔ ہاں، حفصہ، صبر، یہ انگا تک میں مجھے تو بگو، یہ بارے تو چکشے، تو مطلب تو ہی روٹین چی بیتا عیدے پدا؟ سر، بالکل سمپل، مطلب نماز وانتا، سنگت پہلا رشتہ داران نو ملگ، جو کہ حسب روایت اور سنگتان نو ملگ۔ تو ریسپانسبلٹی ہے نا کہ تیار بھی برو نماز وان پر رشتہ دار نماز، نماز بعد سنگت رشتہ دار وغیرہ ملگ اور انتظار، چک انتظار آ بے لوگے کرا۔ اچھا، شمے لوگے زالبولے عیدا چی روٹین ہے؟ شمے لوگے زالبولانی، جنکانی، جنکان، جنینانی کہ تیار آ نشتگاں یا نا بیگیا تیار بنت، چون مئے بلوچانی یک روٹین۔ تقریباً ہمے حساب ہے کہ دود و ربیدگ بنتا۔ مردین تیار باں، نماز وانا کاینت، عید ملنا، لیکن جو جنین آ تقریباً 12 بجے رندی جو سے ہوتی عید تیاری شروع کنا۔ بالکل۔ من حیران آں، مئے میتگا جنین شپا تیار باں۔ شپا۔ ابھی شپا، مطلب شپا شما چیا تیار؟ مئے ما بیت تیار نہ، گڑا شپا۔ من ہمیں ہمیشہ من عید روچا ما گوشتا ما جب کسان بیتگی تو ما اکثر ہمیں بھی، ما جب نانی روگئی دستے گرگا، ما درو انچو ریڈی، انوکی دے ریڈی۔ مگو مطلب ما بانسی بھائی نو شما ترا تازہ کنے۔ تازہ کنے تو۔ اے گڑا غلط خبرے نا۔ اے حفصہ بچار عید روچا اگہ بچکانی من بگشاں، یک چوٹی گراں، کوشی گراں، نوکی گداں، کمیز شلوارا وشی کلری جو پسند کتگینا، انچو جنکانی کہ جنکانی وت زیادہ چوڑی، تو مندری، تو جیولریز۔ من مطلب اے چیز منی نیستے۔ شوق نہیں۔ مطلب بالکل سمپل۔ ایشی لوگ والے نے کمو، ایشی لوگ والے نے انٹرویو زیرگ لوٹی۔ غلط جنکی ما اٹھتا۔ اچھا تو، کاشف، وتی بارے جو ما پروگرام چی ساری ایک گپ ہے تھی۔ ادارے بارے نہ، لیکن تئی ہما ادارے میں ایکٹیویٹیز آنی بارے بگو کہ مطلب تو چو گوش گئے کہ بلوچستان آن چی بھی سلیکٹ بیتگاں۔ ہاں، بیسیکلی منی جو استی ایک پروگرام ہے الگ ہے نیشنل وائڈ، جو کہ پورے پاکستان ءَ چہ پاکستان ءِ پنچیں ریجن ءَ ما زورگ ءَ ایں۔ آئی توکا ایشی کہ یک چہ پورا پروسیس سے بیتا پہلے رجسٹریشن۔ اچھا، ما گولی چارو کناں گوشگ لوٹاں، ایشی جو پروگرام ہے، ایشی مقصد منا انچو دوست بیت، ایشی مقصد ءَ کاشف شمارا وت گوشی باز بہترین، مطلب منا را باز دوست بیت۔ تو کاشف آ پروگرام بھی بگو، یہ مقصد بھی بگو اور یہ روٹین چی ہے؟ جی، ایشی توکا بیسیکلی ہمیشی کہ میں ایک پروگرام ڈیزائن تے کیمپ ہمالایاز ءِ نام ءِ سرا، جو کہ ہمالایاز یک ماؤنٹین رینج ہے، آئی جو استی پھیلاؤ پنچ ملکان استے۔ ماشاءاللہ۔ جیسے کہ قراقرم اپنے نے علاوہ جو استے مختلف ماؤنٹین رینج ہیں پورے دنیا توکا۔ انو یک ماؤنٹین رینج ہے ہمالایاز، جو کہ پنچ ملکانا آپس سے جوڑے آئینی۔ مطلب ایشی رینج، ایشی جو رقبہ جو استے نا مختلف ملکانی توکا، ایشی توکا پاکستان، نیپال، چائنا، انڈیا اور جستے ایک دیگہ ملک ہے۔ مطلب پنچ ملکانا جوڑینگ ءَ، ایشی یکی ماؤنٹین رینج پنچ ملکانا گردگ ءَ۔ گردگ ءَ۔ تو ادا چی یک اپنے نہیں کہتے کہ پوائنٹ ہے کہ ہمالایاز چی ہے نام ایشی ہے۔ کیمپ ہمالایاز بیسیکلی ایک پروگرام ہے، آئی توکا ما پورے پاکستان ءِ ہر ریجن ءَ چی چک سلیکٹ کنے، جو کہ شے رجسٹریشن پروسیس بھی ہوتا ہے، مطلب ہر صوبے چی، ہر صوبے چی 100 پارٹیسپینٹ جو استے سلیکٹ بنتے۔ تو الحمدللہ بیتگاں اور میں ہاف اینڈ ہاف کیمپس بھی بیتگاں۔ اچھا، میں جو پروگرام ہے، جو ٹریننگ ماڈیول ہے، جو یوتھ امپیکٹ ہے وتی کے باز مختلف ڈفرنٹ ہے، باز باز ڈفرنٹ ہے واقعی۔ چونے کہ اگر من ترا گوشاں کہ لیڈرشپ چی ہے یا تو کوئی انچی زندگی کوئی سبق ہے ما سکھارے نا، تو اکثر ایک نارمل تو تھاٹ پروسیس ایشی کہ بھئی یک رومی بہ بی اور آئی توکا چیئرز بہ باں یا تو اسکول بہ بی ٹیبل بہ باں، چک دیما نشتگاں، ایک گیسٹ اسپیکر یا ٹیچر یا سکارینو کہ اشتی آئی ہم بلیک بورڈ اتارینی یا تو یہ کچھ ہیڈ لائنز آتا، آئی بعد جستی ہیڈنگ آ گوشی کہ فلاں فلاں چیز ہے۔ لیکن میں جو ٹریننگ ہے بالکل مختلف ہے۔ آئی توکا ایشی کہ ما جستی چکانا ایکسپیرینشل بیس پیس بلڈنگ پروسیس ہے توکا بر ایکسپیرینس بیس، لائک مطلب تو گوشاں تھیوری میں کرا 10% ہے، ایکسپیرینس یا ما جو استے چکانا جو استے ادا چے پہلے تو ٹریول کنانے، یہ تو فرسٹ ایڈونچر ہے تئی کہ تو لوگا ڈنا در کے کچھ سکھگے واسطہ۔ علاقہ تو کانا ہے تو تی شہر تو کانا ہے تو شہر چے ڈنا در کا ہے۔ تو ایشی بعد جو ہے میں ایک مڈ پوائنٹ ہے، اودر چک رساں، آئی بعد ما ناردرن ایریازانا برنے، پہاڑانی توکا، جنگلانی توکا۔ تو او جنگل اور پہاڑانی توکا برگ ءِ یک مقصدے آیا کہ اگر من آئی ءَ گوشگوں کہ لیڈرشپ چی یے، یا تو گوشاں کہ تو وتی وترا چی پیم پجا کارگ کت کنے، تو تئی واسطہ یا تو منی واسطہ، انسان، درائیں انسانانی واسطہ باز شریں سنگت جستے آ نیچر ہے۔ آہا، ہمے چیز جو منا دوست بیت نا، اصلا ہمے چیز پوائنٹ ہے۔ تو آ نیچر تھرو ما ترا گوشے اور جستے آ نیچر تھرو ترا اے ریئلائز بیتے، what is your life? Life ءِ بارے خبر ہی نہیں ترا، تو برو نیچر ءِ گونا سنگتی بکن، پہاڑانی گونا ہبر کن، درختانی گونا ہبر کن، باغانی گونا۔ اے زمانگ ءَ دیوالانی ما بھی ہبر بکنیں، مردم شی گنوکی۔ لیکن کاشف، اے چکرے مزنیں، باز مزنیں آئیڈیا ترا پتہ ہے، ما انسان مرچی باندا، ما سجی نیچراں چی باز دیریں، مشینی زندگی گوازینگیں۔ سجی روچ موبائل تو کئی، موبائل نیچر ہی نہیں۔ بالکل۔ موبائل ایک ما، ہما شخصیت ایک ما، تقریباً میں لائف روتے موبائل تو کا۔ ہما شخصانی مبرے جو ہے، نہ آئی آواز میں گوشا کائے گی، نہ آئی شکل کائے گی، یک ٹیکسٹ سے۔ ما اصلا الفابیٹس آنی مبرے۔ سمجھے تے؟ ما بھی الفابیٹ لکھیں، آ بھی الفابیٹس لکھاں۔ ایشی انچی ابید یک توارے پیدا کہ نی مارا پتہ نہیں دیما فیلنگز چی آں۔ ایکسپریشن نیستی، دیما فیلنگ نیستی، ما کورانی پیما برے، کورانی پیما برے اشکنگے، ما نیچر انچی دیرے۔ اور دومی ہبر چونکہ کاشفا کو چار دیواری تو کہ نہ روچ مارا لگی، اے سی آنی تو کہیں۔ آپ زیرگی دو کندم برو آپ ور بیا، مطلب میں لائف انچو ایک کمتر بیتا نا۔ اور انسان یا دنیا کوئی بھی مخلوق اصلا جوڑتا ہے قدرت گما۔ بالکل۔ ما استے قدرتی ہیں۔ بالکل۔ تو جب میں توکاں چی کہ قدرت کشی میں ڈننا، مطلب مارا احساس دلانی کہ بچا اے تو جو تی نیچر ہے، جو توے آ ایشی۔ مطلب منی قدرت اگر ما بیچاری اگر ایکسپیرینس بکنی، ما اگر یک درخت، درچ کے چیرا نندی، چکا سکون ملی۔ پیس بی نا دماغ۔ اور میڈیٹیشن کنا مردم، سمندر رواں، سمندر آوازاں چی میڈیٹیشن کنا۔ تو اے یک باز کسنا جب اے فیلڈ انچو کہ کاشفہ کو ایک آرگنائزیشن ہے، لیکن باز کس جو پرسنلی اے چیزاں کنا نا، آ لائف تو کا باز ریلیکس۔ دراصل ایشی تو کا چیئے کہ اے پہ میں پروگرام کرانے کے مقصد چیئے۔ اے ریئلائزیشن تی جو آبزرویشن نیچر ہے نا جو بیتے نا، آ تئی نا ون ٹو ون جو استے اپنے کنورزیشن ہے نیچر اور تئی ہونا۔ تو ایشی تو کا مختلف فیکٹرز آں۔ اگر ما ایک ڈونکی ہبر کنا تو ڈونکے جو کوالٹیز آں، اسٹرانگ ہے، ٹھیک ہے، اور گڈ شیپ ہے تو کہ خوبصورتی پتر بھی استا، تو وتی لائف ءَ ایشی نا چی پیم ایفیلیٹ کنے۔ اچھا۔ تو اے پیم تی زندگی ءَ تو اگر آ لینسز لگینے چارے، تی زندگی باز خوبصورت ہے۔ ایون کہ اکثر ما وترا ڈیگریڈ کنگا بھائی، ما زندگی ءَ چے کتا، انگا تک منی اے پیم نہ، ما اے نہ کتا، اے نہ کتا۔ اگر تو ہمے پیم نیچر ءَ گونا وترا کنیکٹ کنے، نیچر ءَ چی کچھ سکھے کوشش کنے، گڑا ترا آ ڈونک گوشی کہ جو استی بیا منی کرا من ترا سکارنا مضبوط چے پیم بے۔ آہا، زبردست۔ تو ہمیں یہ پورا آل اوور پروگرام ہے جو مقصد ہے نا کہ پاکستان ءِ توکا چیا پروگرام بہ گئے، پروگرام ءِ مقصد ایشے کہ پاکستان ءِ توکا مختلف مسائل ہیں۔ یک علاقہ ءِ توکا کسانیں علاقہ ءِ توکا چار پنچ انچیں مشکلیں، بالکل، مختلف مسائل ہیں۔ بالکل، بالکل۔ مسائل نا ما کاؤنٹر کنگے چی کئی تھرو آ، یوتھ ءِ تھرو آ، جو 16 ٹو 24 ایج ءِ توکا۔ انو چی کنے، ما اینا توار کنے، اینا گوشن پیس چی ہے، امن ءِ بارے گوشے، امن چی ہے۔ اور علاقہ وائلنس ایکسٹریمزم ءِ حوالے چی اویئر کنے کہ اگر وائلنس بیسیکلی اچھا چی ہے۔ کاشف، اے تو ظاہر ہے ایک پروسیس سے تو روگ ہے، لیکن یوتھ جو انی کے یوتھ ہے جو ہمگرنچی موبائل ان توکا ادا ادا، تو اے شمے دستا کہاں ہیں؟ بالکل۔ مطلب اے، مطلب شما شمے ٹریننگ ہے، شمے ٹریننگ ءَ زیراں پدا اے ٹریننگ ءَ وتی لائف ایکسپیرینس بنائے نا۔ بالکل، انچو بازیں ایگزامپلز ہستاں۔ منی جند یک ایگزامپل ہے۔ ما 2017 ءَ شنی یک پروگرام ءِ واسطہ شتگا تاں، اسپانسرڈ پروگرام ہے۔ آ پروگرام ءَ شتاں، پہلا تو یک منا بیت کہ ما کجا اتکگاں، دگہ دنیا ءَ۔ چہ کہ اودا ما شتاں بالکل یک لیول لی ٹچ نہ بیگا تو سمجھا نہیں تھی نا۔ بالکل نہ بیگا۔ اچھا گلی چروکو، اے من کاشف ابراہیم اے بڑا کاٹ کے ظاہر ہے، اے بلائیں یک آرگنائزیشن ہے، لیکن من شمارا یک خبری بگشا بازے کس ہمیں پیس آف مائنڈ ءِ واسطہ وتی نیچر ءِ، وتی شخصیت ءِ، اصلا ما نہ زانیں کہ ما چی ہے۔ صحیح ہے؟ ما صرف زند گوازینگ ءَ ایں۔ بالکل۔ شپا انچو تئی روٹین چی ایں؟ تو صرف ولاگ بنائینگ ئے؟ ولاگ ءُ اسکیچ کناں۔ لیکن تو انگا تک نہ زانے کہ حفصہ کئے؟ تو کنچے، تو کئے، تئی روح چی اے، جی۔ تئی نیچر چی اے، تئی، من نہ زاناں کہ منی روح چے لوٹی اصلا، منی نیچر ءَ کجان چی سکون ملی، منی پیس آف مائنڈ کجان چی کہتے۔ اور ما جب اے نہ زانی نا تو بازی کس ترا پتے، رواں دگہ ملک ءَ، باقاعدہ ہمے جو تو نیچر ءِ گپ کو، 15 روچ یک ٹریننگ ءَ آ زیراں کایاں پاکستان تو۔ بالکل۔ تو مزنیں ہبرے کہ شما اے چیز ءَ باقاعدہ مردماں ٹریننگ دیگے اور پاکستان لیول ءِ توکا دیگے اور ایک آرگنائزیشن ایشانی اور پرائیویٹ آرگنائزیشن بالکل۔ ظاہری بھی مزنیں گپے کاشف تو کہ ایشان ادا کار کنگے۔ اچھا، تو والنٹری بھی شما کار کنگے دوئیں؟ بالکل۔ ہمگرنچی وتی چاگرد ءِ سوشل ورکرانی گوما؟ بالکل، انچوش ایشی توکا ایشی کہ مطلب ما وا لوکیلٹی میں لیاری ہے کہ مختلف آرگنائزیشنز کار کننتے۔ تو ظاہر ہے یک کہ تو مقصد ایشی کہ وتی پرسنل ڈیولپمنٹ بکا، وتی وترا بہتر کنگے واسطہ تو ظاہر ہے یک پورا ایک پروسیس ترا گزرے، لیکن یک ریئلائزیشن ہے وتی سیلف ریئلائزیشن کہ اگر من شر گدے گورا کناں کت کناں، گڑا دگہ چی آنا۔ اے فرق۔ تو ہمے فکر ہے توکا بازیں ادارہ کار کنگیا، چو کہ پورا پاکستان کو مشہور ادارہ، ایدی سیلانی دگہ مزنیں مزنیں ادارے ہیں۔ تو کسانیں کسانیں انجمن، کسانیں کسانیں جو ادارے ہیں علاقہ توکا باز انیشل لیول تو کار کنگیا، مئے کوشش بیتے آیانا وتی سپورٹ دے۔ ایکسپیرینس اچی، وتی جستی، میں اپنے مطلب وتی دستے گونا کار کنگا چی مطلب یک سامان ادا چی اودا بھی کتے مئے واسطہ خوشی ہے برے۔ اے مزنیں ہبرے کہ دگرانی خوشی ہے توکا دگرانی وشی ہے تو بالکل۔ وشی شواز بکن۔ اچھا، حفصہ تو حفصہ گوش کنی بار بار۔ ایک تو حفصہ، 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 من اڑتگ اشی نام اس مم۔ حفصہ تو من بگو، تو بھی ایک والنٹری کار کنے چیانی گما؟ من مطلب ورک باز مرتبہ کتا بچا پدا من گیپ کو بالکل الس داتو۔ اچھا، حفصہ فائن آرٹ بھی ایشا کتا؟ کورس انگا کتی کندا وقت کنگا ہے؟ آؤ، ڈپلوما کورس کمپلیٹ نہیں؟ کمپلیٹ ہے، منی کمپلیٹ۔ مطلب اسکیچ وغیرہ وت کنا۔ تو مطلب تو سیم ٹو سیم بنائینت کنے پکچر؟ جی ہو، منی کرا مطلب پکچرز وغیرہ بھی ہستا جو ما وت اسکیچ کتگا۔ تو مطلب ایشی توکا بھی باز چینج آ کہتے چیلنج کایا کہ مردم گوشا میں اسکیچ بنائین من ترا پیمنٹ کنے کنے، جب این اسکیچ تیار بھی گڑا دیما چی بلاک کنا۔ اچھا، یہ میں بلوچانی ماشاءاللہ کار بھی ہمیشی کہ ما استی، اگر میں توکا ٹیلنٹ ہی استی، یعنی من اگر ایک میڈیا پرسن اگر کسی اگر بلوچ کہتے کہ من پروموٹ بکاں، تو بھائی عموماً پروموٹ ہے تو اگر دگرانی کر روے تو ظاہر بھی ایک فیس ہی لگی، تو من گوشی نہ تو ہیلپ بکاں، من چی من ہیلپ کنگے واسطہ نشتگاں۔ تو اے چیز خاص کر میں توکا استی کہ انچو کہ حفصہ گو اگر ما کسی ما گوشگے کہ یک محنتی بکن میں واسطہ یہ معاوضہ دیگ یا یہ فیس دیگ جو استی میں سرا حق کی کہ میں فیس بدینا۔ من ہمیں گوشتا بیتا مگو شما اگر دگہ روی پورٹ گرینڈ جو میدا صدر را یک شاپ استے، مگو شما اودا بروے پیمنٹ بچارے چکا شمارا چیزی زیراں۔ شی تئی پیمنٹ چی؟ مگو من اکاؤنٹ لکھتا بھی 500 چہ زیادہ ما کم زیراں نہ زیادہ زیراں۔ شیا میں کرا گوشی درو، مگو چاہے واٹر کلر بھی بھی، چاہے آئل کلر بھی بھی، چاہے پینسل کلر بھی بھی، چاہے اور چارکول پینسل بھی بھی۔ چاہے چارکول پینسل انچی چیزیں نا تو یہ بنائینے نا تو ادا چہ بنائینے کہ اگر اودا دست لگ گئے نا تو پورا پیپر بلیک کرو۔ اور اوور آل ایک محنت ہے۔ چاہے تو کوئی آئل پینٹ بھی بھی یا کجام بھی پینٹ بھی بھی، ایک اوور آل ایک محنت ہے تو ایک ہی شکل ہما سیم جوڑ کنگا ہے۔ مزنی ابری حفصہ ما دیما گپ کنی اور کاشف ما بھی گپ کنی، بلے گلی چاروکاں۔ وہد اتکا کسانی بریک ء، زیری کسانی بریک ء، پدا شمے دیما ساڑی بھی میں گما بہ بیتاں۔ وش اتکے گلی چاروکا بریکاں چی رند، بریکاں چی ساری انچو کہ ما گپا تی دوئینانی فیلڈ باروا اور من انچو کہ بیسیکلی عید پروگرامی اور ما بیسیکلی ایشانی پہلا روٹین ہے، ظاہر ہے بری چوک چی کنگا یا چی نہ کنگا، یعنی پرسنل ایکٹیویٹیز چی اور اے ایج توکا، اے ایج توکا انچو کہ کاشف سوچ ہی سلام ہی سوچ رہا۔ مطلب من گوشا بچک با خاص کر نا، میں مات پہ گوشا نا، شی اللہ بچک کی بچک میں آس دلا داتا۔ اور جنکانی بارے اکثر ما ہمیں خبر کنے کہ جنک کے لوگا نشتا، جنک کے ما باز تعریف کنے، اور بچک نا، بچک زیادہ تر ویسے باز تنگ کنا۔ اور چوشیں بچک جب من گنداں، جب من وتی لوگ ءِ بچکاں گنداں، اور چوشیں بچک گنداں، گڑا باز منا فرق محسوس بی کہ مطلب، اے کاشف تئی لوگا زیادہ تر تئی تو کئی ما کلوز ئے؟ درستانی ما۔ درستانی ما۔ درستانی ما۔ اور زیادہ کلوز اور زیادہ ہبر وروک بھی منوں۔ کئی ما؟ مطلب، یکے تو کلوزنس زیادہ ہے، ہر کسے، الحمدللہ، ہر کسے انہاں منی گوار، برات، اماں، ابا، سب بالکل۔ اور دومی، سچیں زیادہ ہبر بھی منو ارا۔ اچھا، ہبر بھی، اچھا، منی کہ تو غلطی بھی جلدی مننے ہاں۔ غلطی باز ہے منی۔ اچھا، گڑا بس۔ اچھا، حفصہ تو بگو۔ تئی استیں زیادہ تو کئی ما کلوز لوگا؟ ما زیادہ تر وتی ابو ہے۔ ابا گما، اے، اے تو جنکانی ہمیں خاصیت ہے، من بھی وتی ابا گما باز کلوز بیتگاں۔ جنک زیادہ وتی پت گما کلوز ہے، چیا حفصہ؟ چیا کہ آیاں چہ مارا پاور ملی، کوئی ہیلپ، کوئی انچیں پشتا ڈنا ترا کوئی پوائنٹ کنگے یا کوئی چیز کنگے۔ مما ءَ گوشے، مما ڈائریکٹ گوشی، مرو، نند۔ اما ترسا نہ زیادہ تر بس۔ ابو ءِ گونا، جب وتی ابا ءِ گونا ہبر کنے نا، چو پورا پاور فیل بی کہ مطلب برو درا، پشتا کسے استے، کوپگ استے میں پشتا۔ اچھا، ترس نہ بی چیزے۔ پروٹیکٹیو تو محسوس کنے، تو کمو مطلب باحفاظت تو محسوس کنے۔ اچھا، مردین، خاص کر مرد شکل بی، جنک شاید ہمے وڑا وتی پتاں چہ زیادہ اٹیچ ایں، چیا کہ آ حفاظت ءِ توکا بی۔ چاہے مرد، مرچی باندا ما باز بلائیں ریلی میلی کشیں کہ جنین آدم پتہ نہیں یہ فلاں فلاں، جو من ایشانی باز خلاف آں، چیا کہ میں ہمیشہ حفاظت یک مردینی ءَ کتا۔ اللہ پاک ءَ، اچھا، ما صرف انسان نہ گوشیں، اگر دگہ مخلوقانی بھی بچاری، ما جانورے بچاری۔ اچھا، تو کدی جنگ دیتا؟ جنگ ءِ توکا ما جنگ غور کت کن۔ اگر جنگ ءِ جنین، جو جنین مردین بھی گوشن تاکہ سمجھا بیتے، اے نندی وتی کدو ءِ توکا تو مردین باقاعدہ روتے نان نفقہ ءِ واسطہ۔ اگر یکے نندی منی کرا، مطلب میں جو لوگ ہے نا، یہ دیم پہ دیم، مطلب منی جو ابو ءِ پپو یا وت، مطلب وتی دستانی نہ رودینتا، میں وتی جالا زمین ءِ لوگ بھی استاں دو، جو ابو ءِ ددیال اور ننیال ہے۔ اور ما وت فلیٹ ءَ نشتگیں، ابھی بلڈنگ میں وتی کہ میں تھرڈ فلور ءَ، پورا دیم پہ دیم، ما مارننگ ءَ پاد کے ونڈو پچ کاں، بدام ءِ باغ ءَ۔ ہمدا میں مطلب ادا جنگ بھی چک دیاں، کانگیاں بھی، چیلاں بھی۔ چیلاں بھی۔ تو یکے پاد کے رو، تو یکے سنبھالی۔ اچھا، اے جوڑی قدرت ءَ جوڑ کتگ۔ اور پدا اگر من چونی ونڈو ءِ دپا اوشتے نا، گڑا یکے تی چکا نا بالکل تی پنکھے توکا جو چیر دا، اور یکے بالکل کہتے پورا ونڈو ءِ سرا نندی کہ من چکا نقصان مدا۔ نقصان مبی۔ اور بالکل انچو بالکل الرٹ اسٹریٹ بھی نا۔ اچھا، مات نشتا چکانی کرا اور پت جو استی دیر چیلے توکا میں چیز دیتا، پت جو استی دیر تو کدی دیتا چتے سر میں چتا ہے، رج کے بیتا۔ ادا اگر کانگی ایک داتا، آئی مردا کانگی، مطلب کانگا یا دیر نشتا نشانہ کت کہ اگر میں چتا شت کہ گتا پا دے گا نا، بس خیر نہیں۔ ما اگر ونڈو دست رکھیں نا، میں دست ادا چہ ادا تو پورا نشان بیتگا۔ تو انچو اللہ پاکا یک چیز، یک روٹین ہی بنائینتا۔ جنین آدمی الگ کارکردگی، مردین الگ، اور مردین ہمیشہ منا رنچو فیل بی۔ من جب کسان بیتگا، من لگتا منی ابا تو کسی منا ہچ گوش کت نہ کن، من حفاظت توکا یاں۔ جب مزن بیتا کارے توکا شتا، آیت کو منی کولیگز توکا کر یک مردینی منی حفاظت کنگی، منا لگتا بس ہمیشی منی مستر۔ جب آنگا پدا برات اتکا میچا، پدا آنگا جب سیر کو تو انی لگی کہ جب منی مرد منی گوما ما حفاظت توکا یاں۔ تو جنک ہمیشہ مردین گوما ہمیں ابرا اٹیچ بی نا۔ جیسے اما تو ترسی نی، ابا تو باقاعدہ پاور ہی نا تی مگونی۔ مطلب ما جب بھی درتگا نا تو اما یا مطلب گوشتا چیا روے۔ ولاگنگ ءِ ٹائما بھی باز پوائنٹ چست بیتاں، چیا تو ولاگنگ کنگ ءَ؟ ننیال ءِ نیمگا چہ باز ات کہ چیا ولاگنگ کنگ ءَ؟ اور پدا ولاگ ءِ توکا ما وتی نانی ہور کو، تو باز مامو آ کو، مامی آنا کو، ماسی آنا کو، چیا ایڈ کتا؟ منی امی آ کو تو ولاگنگ ہی مکا، ابو آ کو جنک مننگے، ہر کسا ہبر کنگی نا، ترا مگری، منی جنکا مگری، منا بگری کہ من اجازت داتا۔ مزنیں گپے۔ پشی وتی شریعت اور پدا براتا بھی گو گوشی، مطلب، سنگت منی گوشی آں، تی گوارے ولاگ آں، تی گوارے پکچر آں۔ اچھا، حفصہ، عید سرا کئی؟ تو گو میں عید انچو نشتو تو اما ابا دوئی نا اچ نہ گوشتا کہ پادا برو تیار بی بی، سہیلیانی ما گردگا برو۔ اور تو عید کوئی پکنک پلاننگ، ریسٹورنٹ پلاننگ اچ نہ بنائینتا؟ ما زیادہ تر آؤٹنگ کنائی نا۔ زندگی بور ترین جنکے جو منی دیما نشتا۔ مارچ سوال گوشی نما وای کنائی نا۔ مطلب، ما جب بھی گوشت منی فرینڈز آ میسج کنا، مشا او کایا، او کایا۔ جب باندنی روگی نا۔ تو بسوچ۔ پدا گوشا موڈ چینج نے۔ اے ایج شی آلی۔ شریں۔ اے نی دیمے ایج ءَ چے کن؟ ایشی چک بور باں۔ دگرا بل چک بھی بور باں۔ مئے اماں تو کنڈا نند۔ اماں کنڈا نشتہ، اماں را کار نہیں، چک ہرچی کنگے بکنگے۔ مطلب، انی مئے لوگا بیا، ترا یک جنکے لوگا نہ ملی۔ مطلب، من مطلب، عید ءِ روچ بیتا، امیشی تیار بی، مشا ما کجا روی؟ کئی گنا روی عید ءِ ملگا؟ مطلب، ہائے، ہائے، ہائے۔ کجا روی؟ سجی روچ لوگا ہی تو تو کزن، مزن، ایشانی اگر لوگا روگ آئیگ نیستی؟ انا۔ بالکل نیستی۔ نیستی تو وت نہ کنے۔ نیستی۔ ابو مطلب انچو ایشوز وغیرہ ہیں جو ہمیں وجہ چے ابو نیلی۔ کمو سیپریٹ کا شمارا۔ آؤ۔ اچھا، ویسے سوشل بیگ لوٹی کمو، پرچا کہ اے باز ضروری۔ چیا منی براتا عید ءِ پہلا روچ آیت، پہلا عید ملتی۔ شروع ءَ تو چو عید ملتی، انچو پترت ما وتی، مطلب، چاچو ءِ جو نشار ہے نا، مطلب، منی بابی، ما یہ ریڈی کنگے تو ارو برشی تو ہی منا ریڈی کنے۔ من گو بابی من ترا چو ریڈی کنا؟ شی انا تو منا انی کنے، تو ہی منا میک اپ کنے اور تو منی تیار کنے۔ بالکل پراپر۔ پدا منی براتا بھی اور منی چاچے بھی جو گلی مارا نشتا، آئی پرسنلی فون کو تو تو ہی بابی تیار کنے۔ اے تو یک ڈیمانڈ خاندان توکا، اے مغرور جنکی۔ ایکچولی شما پرابلم ہمشی، ایشی خاندان والا مردم جو مر چارگے، حفصہ مغرور ہے۔ بچے چکا ڈیمانڈ ہے کہ تو تیار کنے، منی جنین را، مرد گوشی منی جنین تو تیار کنے، آ گوشی منی چکا تو تیار انچو کنے۔ گو مگو من وش نہ لگے نوی۔ جب ما تیار کو نا بھابھی گوشی، اناں من وش لگے، اناں تو من ترا وش تیار نہ کتا۔ پدا رندا امے گو نا، شی تو وش تیار نہ کتا۔ پدا ما شاؤٹ کو، مگو من گو بھی ما تیار نہ کتا۔ پدا امی شی ما وت مذاق کو تو ہر چبرا جو ڈائریکٹ شاؤٹ کرنے چیئے لگ گئے۔ حفصہ را تی برائی پسند نہیں ہو۔ اچھا تو منا بگو انچو کہ ای تو ہنگوشاں بری کجان چی اتکے زمان کا پود کتا۔ نہ ایشی سوشل لائف ہی، نہ ایشی آئی صبر تئی کرا ما رندا کایاں۔ تو من بگو جو لوگا ایشی اگو کہ من مطلب پتے زیادہ قریب ہاں۔ اور بچک منی کلا ماتے زیادہ قریب ہاں پتان چی۔ دوئینانی گنو جیسے تو اگر آپ ہم چارے تو بالکل انچی۔ ماتے زیادہ قریب ہاں نا۔ تئی پدا منی کلا فرینڈ زیادہ مات یا مات تر زیادہ خاص لگی۔ دوئینا۔ دوئینا؟ جی ہاں۔ نہ دوئین بام۔ بلے زیادہ تر منی براتاں۔ من وتی پتے قریب بیتگاں، من یکے جنکاں، منی برات جو استی، منی ماتے باز قریب بیتگاں۔ دو چیزاں نا، والد صاحب یک پروٹیکٹیو موڈ ءِ توکا بیتے نا، اگر والدہ اگر ہبر کنے، اے توکا ایشے کہ آ ہر وقت وتی اولاد ءِ فکر ءَ اچھا، کنتے۔ اے پتے چونے مات بچکے ءَ بلا زیادہ عشقاں۔ شریں، اور عشق ءَ سرپد بہ بی، انڈرسٹینڈنگ بی، بلے جنک کے بارو جب کہتی مات کمو پروٹیکٹ ہوں، مکا چو ادا مرو، چیا تو کتا، فلان کتا، اماں فلانی من چڑینگے تو را گلدی ہم مرو۔ اچھا، پت پدا جنک کے موڈے گی، آ جنک کے ابرا غور سر عشق بچک کر زیادہ دعویٰ کاں۔ تو چوش کتا۔ اے خاص کر امی ابرا۔ من گوشتا، امی ءِ گنا ہبر کتا نا، مشتا امی، مرچی منی کزن استے جو منی گنا باز، باز کلوز ہے۔ منی گنا ہچکی ہچکی ایشو بھی نا، مطلب منی آپی، منی پپو جنے تو کزن ابھی ترا عید انسسٹ نہ کو کہ حفصہ درا برے عید مل آ منا چی گنتر بورنگ ہے۔ ہائے ہائے، والے چاروں نا۔ اما آئیے کر، منا باز کزن گوشاں، شی تو یہ کرا روئے تو بور نہ بئے۔ مگو چو ما بور باں۔ اکا ہبر جو منی مائنڈ ءَ با، منی دل ءَ بیا، ما آئیے ویٹ کنا، میں بہ منی کرا، ما آئیے، آ منی ویٹ کاں۔ عیدا منی روٹین سا خطرناک روٹین ہے، مطلب منا زاری لوگا ننوے بھی سنبھالگی، ڈبل ڈیوٹی کنگی، من عیدا من انچوش تو چوشتاں۔ بلے انگا بھی منی کزن اتکم کو بوری، من شپ تک لوگا بیتگاں۔ مطلب، یک وشی کسانی انچیں کہ وشی گوازینتا ما عیدے۔ زیک کہ ما انگا وتی کزنانی گنا شتو مامو لوگا عید ملتو۔ پدا منی جو کزن ما نانی لوگا درستا چہ مستر منا نا۔ مطلب، دگہ درو کسانا۔ آپی ما نشتگے دیر ڈنا۔ آپی مارا بر۔ تو ہی مارا برے دا۔ آپی دل تو بر رحم انا برتا۔ اچھا، برتا۔ درو برتا۔ ادا کو رحمت کی بچا۔ اچھا، کاشف تئی کرا کہیں تو انچو کہ گو کہ یک تو باز شری گپ کو کہ اگر من شری گوت گورا کت کنا۔ اور دگہ چی ہے نا۔ بالکل۔ تو بعض اوقات میں ما اگر ایچے پہ ای میں اسلام تو کبھی مانی کہ وتی ہمسائگا را بچارے کہ کئی کجام کمی اور تو آئی را وتی برابری بیار یا آئی را کم از کم ہمیں کر، آئی را انچو فیسلٹائز بکن کہ آ وتی واسطہ یا وتی چکانی واسطہ شری گد پوش بگرے، خاص کر عید روچا۔ تو انچیں میں ہمسائگ بھی ہمسائگ خیال نہ کنو جو کہ والنٹری کار کنو لوٹی۔ ترا چے محسوس بی کہ تئی جو چاگردے، ایشی توکا جو انچیں مردماں، ایشانا شما چون وسائل دیتاں؟ وتی مدد وت کنے تا یا میتگاں چی چندہ کنے شمئے آرگنائزیشن انچو چیز کتا کہ ایشانا پدا ایشانا وسائل دیتا یا عیدیں سہولت دیتا؟ انچوشی کہ مطلب اے پروسیس ہلی میں رمضان اگر اسپیسیفکلی ہبر کریں تو عید گدان سے لے کر افطار ڈرائیو تک، افطار ڈرائیو سے راشن ڈرائیو تک۔ رمضان ء پری کیمپین میں فوکس بیتے، ما ہمیکا کوشش کنیں کہ راشن ڈسٹریبیوٹ کنیں۔ میں ٹارگیٹڈ ایریاز ہیں اور ٹارگیٹڈ مردم آ کہ اگر منی علاقہ رانگی واڑہ ہے یا تو دگہ کوئی بھی علاقہ من تعلق ہے، منا خبر ہے کہ کجام گلی ء چہ پیم مردم نشتہ۔ تو میں کر مطلب مختلف علاقہ بچکاں۔ اچھا، یک علاقہ ای بالکل بھی آ نہیں، قیدیت نہیں سے، مطلب شما مختلف جگہ جہاں سے انفارمیشن مل گئی۔ بالکل۔ ہاں۔ ہمیں حساب کار کنے اور عیدے ایشی کہ میں کر انڈیویجول ڈونرز ہاں۔ تئی منی پیمیں سنگتاں دگہ انچینا جو اترا ظاہر نہ کننتے، آ جو سے سپورٹ کنا اور آئین سپورٹ وجہ چے ما اے کنے کہ ما مستحقین تک آئین چیزانا پجارینے۔ تو ہمیں حساب اے ترتیب مختلف ادارہ کمو باز مارا سپورٹ۔ اچھا، انی کورونا اتکگا تو بعضی کساں پرسنل ریسپانسبلٹیز ہو۔ بالکل۔ کہ بھئی، مطلب، بزاں منا، اگر منا خاص کر منا وتی میتگن چی ما یک چندہ جمع کو اور ما چندہ راشن گتا، ما زرتا، ما ہما جو ضرورت منداں، آیانا ما داتاں۔ تو اے بھی ما کت کنی وتی میتگ بالکل، انچو کہ اگر کسے، اگر میں ما زانی میں ہمسائے کے کر عید گدنی، رمضان چینے، ما چندہ کت کنی وتی میتگا۔ بجا ضروری نہیں، انو کووڈ والا جو سچویشن میں شمے سرا گوست آ باز، باز خطرناک سچویشن تھا، چیا کہ اے وقت انچے وقت بوتا کہ ترا غریب بس غریب بوتا، لیکن انچے مردم بھی جستی پریشان میں کار رکتا، سچی جو ما ڈیلی بیس جو کمائنو کو کہ مردم میں وتی کار رکتا۔ روز انچے مردم بھی نشتگاں جو ما تو گوشے یہ وش اٹا کٹا شریں مردم اور صحیح کمینو کا آ بھی پریشان سفید پوش گوشاں ہمشانا۔ باز، باز پریشان بوتا۔ درو پریشان۔ اچھا، یہ آ ٹائم عید بھی انچو عجیب لگ گیا، عید بھی نہ لگ گیا، مطلب، تو ڈنا شت نہ کو، تو لوگا ہچ ارینجمنٹ نہ کو، اور ہما مردم جو 50، 50 ہزار کمائنو کی مردم آ بھی اتکا مستحق بیتا۔ بالکل۔ تو اے یک باز، اے کسانی خاص کر لیاری انچی ما اے چیز دیت کہ جنک بچک سجی یک موش درد کن۔ او میں ماشاءاللہ یک سنگری، کہ عظمیٰ یا آئی مو پوسٹ دیتا۔ آ بھی، آئی بھی دودن چی وتی ہمکر سورس بیتا، ہمکر مطلب اگر من کمو مشہور ہاں تو من وتی سورس لگا انتا۔ تو ما یک فیملی ہیلپ کو جو کہ مزنی گپے جو کہ کس سجنا نہیں آئیڈیا اتکا۔ شما بھی مزہ بالکل ہمیشی اور ما اے چیز سر بلیو کرنا، نہ صرف کرونا، بلکہ میں معاشرہ توکا، علاقہ توکا انچیں مردم ہستا۔ بالکل۔ آئینی واسطہ ہر روز تے کرونا والا سچویشن ہے۔ اللہ۔ ہر روز کرونا والا سچویشن۔ سمجھو قدرت ہمارا ایک چانس ہی دا کہ سرپد بہ بیتا اینی گپا۔ ہاں، انچی لوگ ہستا، آئینی واسطہ رمضان بھی رمضان والے بامت نہیں۔ مطلب، آودا منتظر باں۔ تو مطلب، نہ صرف کرونا، نہ ہی تو کوئی خاص موقع ہے، تئی کوئی تلاش مکاں تو۔ تو شہ رمضان کے ما غریبانا چیز راشن دیاں، فلاں دیاں۔ جب بھی تو گندے، تئی گنا ہمکا بیتے بیتے۔ اچھا، ہمیں جو چکاں، جو خاص کر عید جو استے، عید جو استے تیاری خاص کر چک کرن۔ بالکل۔ شری؟ اور جب ما گندے کہ اے چکن ایک فراک بھی تو دستا دے، چون خوش باں۔ یعنی خوشی ہے، نوعیت ہی الگ بھی۔ بالکل۔ مطلب، میں چک تو نارمل خوش باں، یعنی پتہ مات پت گرتے، لیکن ایشانی کرا اچانک ایک فراک ہی عیدا منی کستری گوار خوش نہ بیتا۔ امی ءَ گوشی تو من اسکول ءَ رمضان ءَ راہ نہ داتا۔ کستری گوارا؟ سنا جی کستری مطلب گوارا۔ انی مطلب 5 سال گے۔ امی تو من اسکول ءَ راہ نہ داتا، امی ءَ گو گوشی اسکول یا تا عید ءِ گد۔ امی ءَ گو گوشی، امی تو منی گد مگے تے باکس ءَ تو پدا پیک کو تو شاپر ءَ مان کو بلے چینج کنے منی بکس ءَ گر مرو اسکول ءَ۔ اچھا، میں چاہ اتکاں تو بیائے، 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 بالکل چاہ صوبے سر تو نہیں، لیکن خیر، چاہ ورگ ضروری ہے۔ جی، بیائے تا۔ اچھا، تو گوش گئے تے، گوش۔ بیائے تو، بیائے تو، چاہ بیائے۔ لائیو پروگرام ہی، آڈینس را معلوم بھی بھی کہ ما استی مہمان نوازی مردمے، خاص کر۔ جی۔ ہاں جی، تو گوش گئے تے۔ گوشی مطلب منا اسکول ءَ راہ بدے اور وتی اسکول ءَ مس نہ کن۔ پدا امی بار بار گوشی نہ، گوشی منی یکے چک ایشی اور دومی مطلب منا گوشی، گوشی تو اسکول مس نہ کتا اور گوشی منی سئیں چکاں اسکول باز مس کتا۔ پدا منی گوار چڑی، زنا ما انچو خراب آں، کل ایشی تعریف کنے، ایشی تعریف کنے۔ اچھا، اے گوار براتن تو کو باز ہستی ہو۔ اگر، اچھا، عید روچا سنن چیز زیادہ کنفیوز وہ مات پت۔ کنفیوز با، کنفیوز کنا جنک۔ بچکانی چی ہے؟ یک سوٹی گے، شتے دوچگا دا کمیشا۔ اچھا، مرچا بچک بھی کم نیا بابا۔ انی منا یاد ات۔ پینٹ، شرٹ، بارے کجام کجام برانڈز اتکگاں۔ اور شما بھی ولاگ چارتا متاثر بیت۔ شما اناں مطلب روٹین ءِ توکا جو بچکاں متاثر، انی منی برازتکے بارے یک ولاگرے، آئی وتی پرفیومے کشتا تو آئی گو بھئی من تو اشی پرفیوم وغیرہ کسانی چکی۔ ہاں، شب پبلسٹی کو۔ تو بچے بچک بھی مرچاں جنکاں چہ دیم ءَ، لیکن مات پت کجا کنفیوز با کہ آ گوشی تو منا کم گرتا رہتا۔ تئی لوگاں چیز بیتی گوارانی وچا یا براتانی وچا؟ بالکل۔ بیتی دا۔ بالکل۔ انو چوشے کہ اگر من چیزے، کسی عیدی دیا، یک گوارے عیدی دا، یک گوارے عیدی دات، دومی اشی، آئی پہلے چی خبر پڑی کہ چکا عیدی ایک رش ہوتا۔ آئی ءَ زیادہ اچھا، ڈیمانڈ اشارتاً بھی یک دومی ءَ را گوشا فخر چکا ہو۔ اچھا، آئی ءَ یکے ءَ ملنے، دومی ءَ پہلے چہ خبر پڑی کہ ایشی چکا ملتا۔ آئی ءَ چہ دو گنا زیادہ ڈیمانڈ کنتے تاکہ پدا من جستی ہما نیگوشیٹ بکنا، ہما ریٹا بدے، ہما جستی ہما پیسہ نہ بدے، جو دومی گوارا داتا، اے پیم بیتے۔ اچھا، منی برازتکا، انچی ڈیٹ برازتکا، جب من گو عیدی آیا نا، باقاعدہ تو عیدی ریٹ بھی لگ گئے تھا کہ من ایک لوٹی۔ اور ما حیران آں، بھئی من ایک نہ دیاں، شما باز تعداد آں، نا؟ نا، گوشی مارا لوٹی۔ تو باز مشکل، مشکل ہم آئی رگو تو چیروکانی بیزیر اللہ نام دگرانا۔ بچک پدا کانفیڈنٹ زیر کمو حال نہ دیاں نا۔ اعتماد توکا قائم ہے، حال مدے باقی دگرانا کمو کم کم دا پتہ نہیں آئی رگ کیا نما چکا داتا۔ تو اے چیز باقاعدہ مارا باز تنگ کا، مسترینانا باز تنگ کا۔ اور ہما جو عیدی دیوکی آ تو باز کنفیوز بی۔ چکر اماؤنٹ رو تی تئی عید ءِ روچ ءَ کسگ انت چے؟ خاص کر اے عید ءَ۔ اے عید ءَ ما کوئی اندازہ دات جت نہ کناں، لیکن ہمے کہ کسگ ءَ بھی شپ تک نہ بچا۔ نہ با، بالکل بھی۔ ما تو جو عیدی دیوکی مردم ءَ، لوگ ءِ مستری مردم ءَ تو بالکل، بالکل آ تو وتی پندولہ یا وتی کسگ ءَ پر بکناں۔ اچھا، ترا را عیدی ویدی ملتا؟ منا ہچ بھی نہ۔ منا تقریباً، منا یاد ہے کہ 4-5 سال من انگا تک یک عیدی بھی نہیں۔ انا انی مطلب ما ریسنٹلی اے سال عید نہ کوتا، پچھلے سال سجے ما عید کوتا۔ فرسٹ ڈے ما مطلب مارننگ ابو شانی نہ اور ریڈی بیتا۔ اچھا۔ مرچیا سجے شپ آ گئے، فجر وتی کار وغیرہ کنا، مما گنا کچنا بے، امی سجے ناشتہ تیار کاں، شیر قورمہ وغیرہ۔ صبح سرا میں کرا نماز وانگ بھی، عید ملنا، انچو ہنگامہ۔ دسترخوان لگائینے شدا گتا، دسترخوان لگائینے شدا گتا۔ مزہ آئی نا عید بھی۔ اچھا، حفصہ کہیں کہ پروفیشنل لائف بھی کہیں تھی، حفصہ بھی ایک ہیلپر ہی، سوشل ایکٹیوسٹانی یا سوشل ورکرانی ایک ہیلپر ہی، ایز اے ہیلپر کار کا، لیکن زیادہ نہ کا، چونکہ وتی فیلڈ توکا بھی کار باز ہاں۔ انشاءاللہ من ارادہ کتا فری ایجوکیشن کار عیدا چہ رند ہے۔ اچھا، شما ایشی دگی بھی ابری کو کہ فری ایجوکیشن شما بھی کار کن گئے تا نا؟ جی، بالکل، جی۔ میرا 170، 180 پلس چوک کا۔ جو میں کرا وانا اور آئین توکا بازے ہما تعداد ہے جو اسکول نہ رونتے۔ اوہو، ایشان شما اسکول تیاری کنائینے نا؟ بالکل۔ جو آئی بورڈ پیپر ہے، ایشانی تیاری کنائینے۔ اسکول مطلب پرائمری، سیکنڈری لیول ہمیں چو مطلب ہر کیٹیگری چوک ہستاں جو کہ اسکول کدی نشتگا، آئین ایشانی تیاری کنائینے اور کوشش کریں کہ آ اسکول ءَ بہ لگا اور ظاہر ہے یک آٹو موڈ ہے توکا پتہ چلی جب چک اچھا، وانگا کہتے۔ اسکول اگر لگا گر چون ایشانی ہیلپ کنے تا؟ اسکول بچا چوشے کہ نا میں بس انیشل لیول ءِ توکا کار کنے، میں کار کنے ہی اپنے مائنڈ سیٹ ءِ سرا والدینانی اور چکانا خالی وانگ ءِ طرف جو ہے دلچسپی بڑھائینے، آ چیز پتہ آٹو موڈ ءِ توکا النتے۔ والدین وہ چکا دورا ورا اسکول ءَ داخل کن۔ ارے، نہ بلے بعض اوقات انچو بھی کہ پرائیویٹ اسکولانی بازیں مرچاں تو اسکولانی نخرہ بازاں۔ بالکل۔ مطلب اسکول ایشانا تعلیم جو استے ایک بزنس ہی جوڑ کتا جو کہ باز غلطی چیزے۔ منی نظرا باز غلطی چیزے۔ پہلا فیس بیتا پرائیویٹ اسکول 300، 500، انی فیس تقریباً 1600 رستا۔ اچھا، فیس سے علاوہ جو ایکٹیویٹیز ہیں ایشانی، ایشانی پیمنٹ الگی، ایشانی یک فیس ہی الگی، ایکٹیویٹیز آنی علاوہ ایشانی پکنک فیس الگی۔ پکنک فیس الگ زیرا۔ باقاعدہ کنگی ہے۔ مطلب اسکول جو نیمگن چی استی؟ جو انچو منتھلی پیپرز باں، تب میں جو بلوچ ایشانی الگ ہے۔ ایشانی فیس الگ ہے اور فائنل فیس الگ ہے۔ مطلب، کمو، مطلب، رعایت بکنا کہ پرائیویٹ اسکولانا منگشاں باز انچے کم مردم بیاں اور کہ مطلب، پیرنٹس آنی اونا ابر کنگ کت، مطلب، ابر چو کنگی ہے، ڈیل چو کنگی، اے چیز بھی شن تو کنے۔ مطلب، اگر فیس کمو جال برز بیت نا، مطلب، تو گندگا یعنی منتھ سٹارٹ ہے، اے بدبختی اوورآل میں پاکستانیانی توکا استی کہ ایشانی توکا ابر کنگے صلاحیت نیستی۔ دومی ابر ایشانی توکا، مطلب یک وترا روب جمائنگے۔ اگر من یک جگہ نشتگاں یا من تی چکا را وانینگے آں، اگر من ٹیوشن، ٹیوٹر آں، اگاں ما ٹیوٹراں، اگاں ما اسکول ٹیچراں، تو من یک فیسے زیراں وانینگے، لیکن ما مات ءَ من چو ہبر کناں جیسے ما اے چکرا مفت وانینگے آں۔ اور جب مات منا چیزے شکایت داں تو ڈائریکٹ من برزن چکایاں اور استاد انچو بس یہ گپا اتیں، استاد ءِ الگ ریسپانسبلٹی ایں، استاد ءِ الگ یک فطرتے بہ بی، یک نیچرے بہ بی۔ گلیں چاروکاں، ادا وہد اتکا کسانی بریک ءِ، زیری کسانی بریک ءِ، پدا شمئے دیما ساڑی بیں، مئے گون بیتاں۔ گلیں چاروکاں وش اتکے بریکاں چہ، بریکاں چہ ساری انچو کہ متی سرحال مئے مرچی نیستی بیسکلی۔ مرچی سرحال مئے دوئی نہ دو دو کس نشتگاں۔ یکی تو دنیا ءِ سستی جنکی عید بھی جوڑ نہ کا، مطلب عید نہ منائینی، یکی انچی انچی زیادہ سست ما دنیا کا انسان نہیں تھا۔ کہ فون کنگی، بھئی منی جنینا را تیار بکن، ایشی او میں تو میک اپ کنانی، اچھا ایشی دیما کو کچھ من ماتا چوش کشتا، چوش کشتا، من انگا گریتا۔ جب بہت کی ہوتی برائی کنا، اچھا میں تو خاصی ابری جب ہوتی برائی کنی، اصلا ہوتی تعریف اش کنگ لوٹی۔ لیکن جب دیم والا مردم تصدیق کہ او تو راست گوشے، گڑا میں دل بلاسٹ بھی۔ مطلب، ما راست گوشے، مطلب ترا اگر معلوم بھی تو من تو یہ کمی ہے تو چیا منی کرے کار کنگے واسطہ اتکگے۔ اے چیز بیتے پدا کئی تی ولاگ سرا۔ تئی کانٹینٹ تو بنائینے یا دیمترا تئی فیوچر تئی ولاگ ءِ کانٹینٹ بنائینے کہ تئی کوئی آئی یا نہ تئی ہمیشی کہ وتی پرسنل لائف آئی؟ پرسنل لائف آئی کناں ما۔ کوئی کانٹینٹ۔ انچی ولاگ زیادہ چی بہ گیا مرچاں نا، زیادہ تر ہمیں پرسنل لائف کن گیا۔ کانٹینٹ مرچاں کسی کرے کانٹینٹ بنائینا مشکل ہی۔ چیا رواگ یو کارڈ انا درکایگ باز مشکل۔ اچھا، پتہ کانٹینٹ تو کا تکرا اماؤنٹ بھی بیگ، بجٹ تکرا بیگ لوٹی نا کانٹینٹ تو کا۔ جی۔ تو مطلب من ڈیلی روٹین ولاگ ءِ توکا بیسٹ ءِ، مطلب ما چے کنگے آں، چے نہ کنگے۔ لاتے مطلب گوشاں تئی کار باز وش ءِ، تو ورکنگ کنگے، فری ایجوکیشن دئیگے اے ایج ءِ توکا۔ اور لاتے انچے کمنٹس بھی کناں کہ تو بلوچانی نام خراب کتا، تو بلوچ ہی ئے، تو ولاگنگ چیا کنے؟ آئی شری کمنٹ، ایشی ہمیشہ شری ءِ سرا بزیر۔ ما پدا ہمے گوشاں، ہمے گوشتا نا، منی پپو ءِ ہبر منا انگت تک یاد ءِ، کدی بھی کسی پازیٹیو ءَ ہوش کنے نا، اور نیگیٹو ءَ چہ ہمیشہ پازیٹیو بنی، اور نیگیٹو ءَ ہوش بکاں، برداشت بکاں۔ گوشی جب مردم سنگ، یک بلائیں بتلی، یک بلائیں کوٹیشنی، بری چونینی من یک جگہ ونتگا، یہ مردم جب سنگ دور دیں شمے سرانی، آ شمے کاری، آ سنگ ما یک بلائیں دیوالی بنائینے، وتی راہے بچا، یا آ سنگ ما یک دیوالے بنائیں وتی سائیڈ ءَ، بلے یک انچی بتلی کہ وتی سائیڈ ءَ کہ آ مردم چی بباں یا پروٹیکٹ کنے وتارا، تو اے تئی کاری کہ تو آ سنگانا چی کنے، چون استعمال کنے۔ نا، سنگ ما یک لوگے بھی جوڑ بیت کن اور یک دیوالے بھی جوڑ بیت کن۔ تو وتی واسطہ آشیانہ جوڑ کنے یا تو یک دیوالے جوڑ کنے وتی راہے وچا۔ تو اے تئی کاری، تو واقعی کیونکہ من وتی توکا باز چینجنگ تھا، جو مردم منا گوشگا بیتگا کہ تو یوکا روے، بچکانی گنا ٹریننگ زیرے، ڈنا روے، آؤٹنگ کنے، مطلب ورکنگ کنگے، باز من تی امی گتگاں، ابو گتگے، مرچی منا پراؤڈ فیل بگے کہ ہما مردم گوشگا کہ منی چکا بہ برے جاگے۔ بالکل۔ چا صبر، صبر چی، چی گوشنتے، صبر، باز کسا گوشتا، مطلب امی تو منع بھی کوتا ضرورت نہیں رہوگے۔ پدا ابو ءَ گوشتا۔ امی چے کہ انفلوئنس ہے تو امی چے کہ سافٹ ہی نا، امی سافٹ ٹارگٹ بھی ہمیشہ، بلیک میل بھی، تئی جنین چکی، تئی جنین چکی چکا مرتبہ خالی ولاگز ڈیلیٹ کنائیں تگا۔ ہمیں برا بھی کہ جنین چکی باندا سیر نہ بھی۔ آؤ۔ بھائی وتی جنک ءَ را انچو ایبل بنائینے کہ بچک جو استی رشتہ دار بیایاں یا بچک ءَ را جنکی تو کمک کانفیڈنس بہ بی کہ وت یک دومی، یک دومی ءَ را وتی ہمسفر ءَ وت پسند بکن۔ اے مئے اسلام توکا استی کہ وتی ہمسفر ءَ جنک وت پسند بکن۔ اے تو گواہی چیا، گواہ چیا موجود ہے کہ جنک راضی ہے یا راضی نہیں، گواہ ہمیشہ غیر باں۔ ما باز نکاح دیستگاں، میں وتی مطلب ننیال ہے توکا جنک ءَ جست نہ کناں، ما ہمے چیزا آواز بھی چست کتا، منی امی ہم دست جتا۔ چپ۔ ہاں، تو یک الگ بلائیں ٹاپک۔ ہمے چیزاں نا۔ اے ٹاپک مارا کار نیستی بھیا۔ ہرچی وتی تو وت بزاں۔ اچھا، میں ترا گوشاں جنکانا تو تنقید نشانہ، بچکانی سجنا چے مزنیں تنقید چیے کہ بھائی تو لوگے ذمہ داری تو زیرے نا، تو شت کہ ڈنا دگرانی کارا کنگا، اے کنگا، اور ہمدان چے مات پتانا بھی اکثر مردم جو استی وتی ہبرانی توکا کاراں، جو گوشے بلیک میل کناں، تو تئی گوما بیتا چو؟ ہاں، بالکل اے پیم بیتا۔ ظاہر ہے تو یک نوجوان حیثیت ہے، تئی یک عمر ایج لمٹ ہے، انچی عمر ہے تو کیا تو اے ٹائم ترا تو اگر وانگے بھی ظاہر ہے ترا ذریعہ معاش بھی پٹے گی، یا چاہے انکم بھی وتس۔ اسٹیبل بکنے، لوگا بھی کم و باز سپورٹ بکنے، اے والا سوالاتانا باز تنگ کتگ آتا۔ تو تقریباً 5-6 سال ما کار کنگوں، ایشی توکا من والنٹری ورک، ایشی علاوہ لوگ علاقہ والے سے کار کنگ، تو ظاہر ہے یہ تو استے، یہ تئی پیشن ہے۔ پیشن ءِ گونا کوئی کمپرومائز ما نہ کناں۔ کمپرومائز مکن۔ اور پیشن یک روچے فائننس، مطلب تئی ذریعہ معاش بھی بنی۔ تو شپ پروفیشن بنانے کے واسطہ کار کنگو ما۔ اور مرچی 2 سال پیسر سوال بوتا، ظاہر ہے، یہ چیزیں من کرا یک ویژن ہے گون ہے، الحمدللہ، یہ سرا کار کنگو۔ انو جو پیشن لوگ والے کاشف سپورٹ کتا ہے شروع شروع یا نہ کتا؟ شروع شروع تو یکی تو اسٹوڈنٹ لائف بوتوں گڑا لوگ والا نا ایز سچ اے چیزیں علم نہ بوتا کہ اے ظاہر ہے خالی وانگ ءِ چکر ءَ روگ ءَ چیزیں۔ بیک آف the story ایشے کہ مشتگوں تھیٹر سکتا، لینگویج۔ اچھا، من بولی چارو کنو گوشگ لوٹاں، من انگت کی چیزاں چی بیالا، اے دوئیں تھیٹر آرٹسٹ ہم بھی، چوشی نہیں، نہیں۔ اے کلی ولاگ نہ بنے نہیں، چوشی بھی سستی جنکی نہیں، آرٹسٹ ہی بھائی، اور آرٹسٹ ہمیشہ نا وتی دنیا توکا مشغول بھی۔ ترا پتہ ہی، حقیقی آرٹسٹ جو ہستی نا، انچوش میں اور اچھا، جو کاشف جو نیچر ہے، اے تقریباً آرٹسٹ آئی نیچر انچو بھی ڈاؤن ٹو ارتھ میں ہاں، نیچر ایک وہاں باز، قدرت ایک وہاں باز آرٹسٹ جو ہستی مشغول میں روحانی طور پہ، یعنی کہ مزاجی طور پہ، روحانی طور پہ یک فنکار ہے، دنیا فن توکا مشغول بھی۔ آئی ءَ را، اچھا، آ دنیا چہ منفرد بھی بھی، پیسرا آئی ءَ را سست بھی گوشاں، مردم تنقید بھی کناں، مردم آئی ءَ تذلیل بھی کناں کہ تو بھائی میں تو قوم و ذات تو نام برباد کتا، نام بدنام کتا، بلے رندا ہمیں مردم آئی ءَ را سائنٹسٹ بھی گوشاں، آئی ءَ را ایک نام بھی دیاں، مطلب میتھمیٹکس سے گوشی جو میتھمیٹکس اچھی جو ایجاد کتا، من نام سے سر یاد نہیں، بلے اے گوشاں کہ اے ایک سجن اچھی خامی، مطلب ڈل اسٹوڈنٹ ہی بیتا کہ ٹیچر ایشی ءَ را باقاعدہ تنقید ءِ نشانہ بیتا، ہمیشہ ایشی تنقید، بلے بچار، ما ہمیکا سائنٹسٹانی جو بیک گراؤنڈ ہے، ایشی سائنٹسٹ کہیں، ایک آرٹسٹ جو قدرت ءَ چاراں۔ بالکل انچے۔ تو شاید جب بیک گراؤنڈ ءَ چارے، اے انچے مردم بیتگاں جو دنیا ءَ چہ منفرد بیتگاں، الگ سوچے بیتگاں۔ اے دور ءِ توکا تئی پیمیں سوچے بچک نیست، خاص کر نا۔ تو منی خیالا اے ضروری ہے۔ ضروری چیز تو ہے۔ تھیٹر ءِ توکا کائیں، تھیٹر چون سکگے، شما چے دلا گوشتا کہ تھیٹر بسکا آرٹسٹ؟ بیسیکلی جو استی من سب، اگر شروعات ہے، اس اسٹارٹنگ لائف میں منی جو استی اے چیز آتا، انٹرسٹ آتا تھیٹر کنگ۔ تو تھیٹر ہے ایک وجہ ہے جو استی ایشا تا کہ ہما جو لیاری نام ہے سا بڑا ابر بیگا پروپیگنڈا باز بیتگ۔ پازیٹیو پیش دارگ ایک پلیٹ فارم بوتا، ما کوشش کتا ما وتی طرف پاچے۔ اچھا، باز ضروری ہے۔ ضروری بوتا اور ضروری باز فرض لگگا بوتا کدی کبھار مارا کہ ضروری چے کنگی ہے۔ تو ہمیں مختلف اسٹیجز نا ایک کتا اور باقی تھیٹر توکا کوشش بوتا کہ کمیونٹی ایشوز آنا ہائی لائٹ کنیں۔ اچھا کاشف، شمارے کسانی کم و ابرتی کٹ کنگی ہے، لیکن لیاری توکا بازی انچی تھیٹر یا انچی شارٹ فلم جو بنائے نا، اچھا، بارے چیا لیاری نیگیٹو پوائنٹ زیادہ ہائی لائٹ کنا، جبکہ لیاری توکا من گوشاں کہ پازیٹیو باز ہاں۔ باز زیادہ ہاں۔ اور ٹیلنٹ باز ہی، لیاری توکا کارکردگی باز بیگی، اور لیاری توکا انچی الگ الگ جتا جتا فیلڈ مردم در کائے گیا اور پاکستان لیول کار کن گیا۔ تو چیا ما ہمیشہ ما وت جو بلوچی جو کسانی شارٹ فلم بھی بنانی، ما چاری لیاری ایک انچی مردمی جو منشیات فروشی ہے، منشیات کنگی یا فٹبالری بیتا پدا منشیات شتا، تو ما ایک نیگیٹو چیزاں چیا ہائی لائٹ کنی، جبکہ میجورٹی ادا انچی مردم جو پاکستان لیول ہے انٹرنیشنلی زانگ باں۔ بالکل۔ پاکستان ریپرزینٹ کنگے، وتی علاقے ریپرزینٹ کنگے۔ بالکل۔ تو نیگیٹو والا فیکٹر ایشی کہ ترا یک ظاہر ہے نہیں کانٹینٹ ہے سرے نا، ہرچ پہ میں کانٹینٹ آ لوٹاں کہ مردماں شائقین پیش بداری اور شائقین مطابق آپ کانٹینٹ بنے نا۔ لیکن اگر ما وتی پروڈکشن ہاؤس بوتگاں، اسٹیپ پروڈکشن ہے حصہ بوتو، تو میں کوشش بوتا کہ نیگیٹو پیش دار، جو تئی نیگیٹو پیش دار، جو استے، جو ایکچوئل تئی جو استے سچ استے، سچا پیش دار، لیکن آئیے برعکس جو پازیٹیو چیزاں آئینا بھی پیش دار۔ پیش دار۔ اسپیسیفکلی تو نیگیٹو پیش مدار، یہ پازیٹیو وے بھی پیش دار، پازیٹیو پرسپیکٹیو پیش دار۔ لیکن ہمیشہ کہ منی خیال ہے من انچو وانگ لیاری ما ہمگرنچ باز بیتگاں، تو لیاری توکا من انچی انچی نام نظر اتکا جو باقی میتگان توکا بلوچانی نظر نیاتکا جو لیاری توکا نام۔ بالکل، انچوش۔ اور انچو تو گو وتی قوم آرا ریپریزنٹ کن گئے اور انٹرنیشنلی ریپریزنٹ کن گئے۔ تو منی خیالا لیاری انچی بہترین علاقہ نیستی ٹیلنٹ ہے۔ تو پدا کہ وتی حفصہ کرا، حفظہ، من حفظہ یاد آئے گی، منی خیالا، حفصہ کرا کہیں۔ حفصہ، فائن آرٹ نیمگا چون اتکے؟ مطلب چی دلا گو کہ پینٹنگ بہ سکاں؟ فائن، مطلب ما بچپن اسکول لائف ءَ چی بیتگاں، کسانی ءَ چے، مطلب کوئی سامان پرشتگاں، اینا ریکور چو کنگی۔ انچو بچک کنا گاڑی ءَ کسانی ءَ پروشاں پتہ نہیں، نٹ مٹ۔ مطلب منی کرا خرابے جو بوتل ایر بیتگاں جو امی ءَ دور دئیگی، ما آئی ءَ گنا مطلب بلائیں آئے بنائینتا، پرنسس بنائینتا۔ اچھا، یہ نیچرلی تئی توکا بیتا؟ آؤ، ٹشو پیپر زرتگاں، آئی ءَ فراک بنائینتا، جو یوزنگ ٹشو پیپر دور داتگا، ما چنڈتا صاف کتگا، پدا ریکور کتا، آئی ڈیکوریشن کتا۔ پدا تو تھیٹر نیمگا چون شتے؟ تھیٹر نیمگا منا مطلب شوق بیتا آرٹسٹ، مطلب ایکٹ بکنا۔ ہاں، ہاں، ایکٹنگ ہے۔ ایکٹنگ مطلب پہلا نہ بیتا، رندا پدا من یا تو مگو یک چیا کارے کنا، درو کار ما کنا۔ مطلب ما جو ملٹی ٹیلنٹڈ وے۔ اچھا، ایشی توکا ایشی کہ نا حفصہ ایک میں وتی پروگرام ءِ اسٹوڈنٹ ہے جو میں الومنائی ہے، جو کہ ما سافٹ اسکلز وغیرہ ٹریننگ کرائینے۔ اور ایون کہ ما منتھلی بیس اور ہر 3 ماہ بعد تھیٹر ورکشاپ کنائینے، آئی توکا ما باقاعدہ طور پر تھیٹر سکھارینے چکانا۔ مزنی ہبری۔ ای ترتیب ءِ توکا بازیں چی اسٹوڈنٹ جو تھیٹر میکر سکھا۔ ایکٹنگ مطلب ایکٹنگ سکھگ، اے مردمانا معلوم نہیں کہ ایکٹنگ چی، تھیٹر چی، لیکن اے مزنیں فیلڈ ایں۔ اگر بازیں کس تنقید نشانہ ورا، بلے ہمیں فیلڈ توکا ماشاءاللہ اے وتی پورے خاندان سنبھالتگا۔ انچو ماشاءاللہ وسیع فیلڈ ایں۔ جی۔ حفصہ، فائن آرٹ دیما کجا روگ لوٹے؟ مطلب فائن آرٹ دیما کنٹینیو کنگ لوٹے تو؟ آ منی اسٹاپ نے، مطلب من بنائنا نندا فری ٹائم، اور جب من نے ایک دم فائن آرٹ ایک ڈپلوما بھی بی۔ جی۔ تو ڈپلوما کدی دماغ اتکا کہ ما ما گوشاں ما کنا، بٹ ٹائم نمی۔ آہا، آہا۔ چیا یک چیزے کہ منا شوق ہے، آئیے تو واسطے ٹائم نہیں، من گوشاں کہ بکاں ڈپلوما۔ چیا پدا من لوگا اگر آ نہ کنا، امیشی لوگے کارا کسترے گوارے ما نہ کنا۔ من ڈاکٹرینگ امی تو انگا تک حفصہ ہبر نہ زرتا۔ امی اگو ڈنا مرو، حفصہ گوشی من رواں۔ امی اگو ایدا تیار بی، حفصہ گوشی من نہ بیاں۔ امی ار تو کجا لفٹ دے گے منی پیما؟ امی ار تو لفٹ دے گے تو فائن آرٹ بھی بکا۔ امی گوشی مکانا۔ انا امیشی بکا۔ امی گوشی بکا۔ امی چیا اے امی ای دستے جو ما زرتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے امی دستی مطلب؟ مطلب امی ءَ شروع ءَ چہ اے چیز کتا، منی فیملی ءَ من کساناں، مطلب منی کزنس آنی ایکٹیویٹیز بیتگاں تو ما امی دیستا، امی ءَ سکارینتا نا منا، امی ءَ بنائینتا، ما صرف نندوک بیتگوں، چاروک بیتگاں۔ اچھا، تو مطلب ماتن چہ اے چیز زرتا؟ مطلب جو میک اپ ہے، ما امی ءَ چہ سکتا، انی امی ءَ چہ سکتا، دوچ ہے وتی امی ءَ چہ سکتا۔ اور امی تو باز قریشی مزنیں چیزے امی ءَ چہ سکتا۔ مطلب مئے فیملی ءِ توکا درست چہ ہر کس گوشی مئے فیملی ءِ توکا اے جنین ءَ کش جو، اشی توکا ہرچ ٹیلنٹ ءِ مان۔ ملٹی ٹیلنٹڈ اچھا، مدر۔ مئے بلوچانی توکا ترا پتہ ایں، اے جو ظاہری بری جو ما گودا ایمبرائڈری کار کنا، بالکل۔ ایمبرائڈری کار کنی، اے سجے چہ مزنیں ٹیلنٹ ہمشی، اور اے بھی یک آرٹ ایں۔ یک آرٹ یعنی کہ اسکیچ تو انچو دستے کہ بنائنا، انچو سیچن بندی کہ ما بندی کہ ما یک آرٹ بنائنا، مئے خاص کر بلوچی پوش پدا منی امی چون ہے، کیا نام ہے، مردم گوشنا ٹپا درتا، منی امی ٹپا ہے سرا نہ کن، منی امی what design کن۔ پدا منی جب کسا نہ گوشی، انا، مطلب جو کسے ٹپا ہے، مطلب بغیر دھاگہ بھی کشی نا، امی پدا آئی ءَ چینج کا کمو مطلب مختلف بنائینی۔ پدا جب گورئی کنا، پدا منی خالہ شان شو منا چیئے نہ گوشت، من بھی تے انچو کتگا۔ پدا امی ءَ چی کنائینا۔ کہ بلوچستان ءَ گما بوروی، تقریباً جنکن ءَ آرٹ کہتی۔ اور انچو زبردستی گد دوچو گلی چاروکا انچی نے، مطلب ہما گدائی جو لکھ لکھ روپیہ آئی ڈیمانڈ ہی۔ جی، بالکل۔ تو آ گد لوگا نشتگی جنک دوچ گیا، تو اے بھی یک آرٹ ہی جو مئے بلوچانی توکا مانی اور اے مئے روایت ہی۔ مزہ یا برچی اے مئے ثقافت ہی۔ بالکل۔ جو دستی آرٹ ہی، اے مئے ثقافت ہی، مئے ثقافت ہی۔ تو پہلے زمانگ گوشی جنکے جب رشتہ اتکا، تو پہلا تو چارتے کہ جنکا دوچی دوچک کہتی یا نہتی۔ اے مئے باقاعدہ یک چیزے بیتا نا، اور دود و ربیدگ تو مرچا نچارا، پہلا باقاعدہ چارگ بیتا اے چیز، اے جنکا دوچی کہہ رہے ہو، بلوچستان تو انگت کی ٹرینڈ الگی کہ تئی قدی جنک تو یکدم اسپیڈ ہے سرا۔ اسٹڈی بھی کن گیا، اسٹڈی اسکول ءَ چہ کایاں، وتی سجے لوگے کارا کناں، ٹیوشن واناں، پر ٹیوشن وانگ ءَ چہ رند تاکہ شپ تک نشتگاں، وتی عیدے واسطہ گد دوچاں، الگ منا چہ کساناں، منا چہ مزناں، وتی عیدے واسطہ بھی دوچاں اور وتی سیرے واسطہ بھی دوچاں ایر اچھا، یک باقاعدہ وشی محفل ہیں۔ اچھا، مگر ما تھیٹر ناما بکناں، تو من زیمے میں کوشچن جست کو کہ کدی کیمرہ ایکٹنگ کنگے دلا گوشتا؟ بالکل دلا گوشتا ما، چونکہ اکثر تھیٹر آرٹسٹ جو ہستی، آئی کپا شفٹ بیانتی۔ دراصل تھیٹر ءِ دگہ یک مقصدے بوتا جو کہ جو تو انی گو بھی کہ مردم را اویئر کرنا۔ جو کیمرہ گونا کار کنگ، مطلب کیمرہ توکا کار کنگ، ان اسکرین جو شے باز کم کار کتا، لیکن آؤٹ آف the screen باز کار کتا، مطلب وت ایکٹنگ باز کم کتا۔ اچھا، اچھا، شما ہستے، یعنی میں تھیٹر جوڑ کنے تا باقاعدہ۔ یک آئیڈیا، یک اسکرپٹ، یک کانٹینٹ بنائینے پدا ایسا چکانا سکھائینے۔ اے بھی یک مزنی محنتی لوٹی۔ اچھا، ڈائریکشن زیادہ محنتی بنسبت ایکٹنگ ہے، رائٹنگ زیادہ محنتی بنسبت ایکٹنگ ہے۔ اگر میں بگوشاں کہ ہما جو رائٹر یا ایسا زیادہ ریسپانسبلٹی بھی، ہما جو ڈائریکٹر یا ایسا ڈبل ریسپانسبلٹی بھی، تو باز یک بلند ٹیم ہے جو پشتا کار کا، یہ ریسپانسبلٹی زیادہ ہے، آئی ریسپانسبلٹی زیادہ ہے۔ تو شمے ٹیم مطلب فائنینشلی سپورٹ استے؟ دراصل چوشی کہ نا، اگر تئی یک پروگرام ہے، کوئی ادارے مارا گوشی کہ میں یہ پروگرام فلاں ڈے حوالے چہ پروگرام ہے، تو اے پہ میں تھیٹر جوڑ کن، تو گڑا ما وتی جستے خرچیاں چہ تھیٹر جوڑ کنیں اور آئینی کرا جستے پے نہ زوریں۔ چونکہ بالکل مقصد مطلب پہلا گو چے مقصد ہے، ٹھیک ہے؟ اور ہمائی مطابق ہی ما تھیٹر جوڑ کنیں، ایشی توکا چی بیتے کلی ما کسانے یک ریکوائرمنٹ ہے کہ بیتے کہ کوئی چوک کے نا پلے کنگے شر کا، مطلب پلے کنگے مزنی ابرے یہ واسطہ، تو یہ کلی اپریشیٹ بکا کافی۔ اچھا، من ترے خبرے بگوشاں، اے چیز منا انگا تک سمجھا نہیں تھی، اگر ما دگہ قوما بچاری یا دگہ کاسٹاں بچاری، تو اودا چی بھی، اودا ہر چیز پے ضروری۔ پے تو لازمی ہے۔ لازمی ہے۔ لیکن ما بلوچ اکثر ما دیتا، اکثر ما دیتا، ما صرف ہمیں سوچے واسطہ کہ چوشی چوشی ما مفتا کار کنی۔ دو چیزاں نا، ایک کمرشل تی پلے، یا تو کمیونٹی کسی کوئی شر کاز دی واسطہ کنگے، ٹھیک ہے، کوئی پروگرام ہے تئی کمیونٹی ء فائدہ دے گے، ظاہر ہے میں مقصد ہی ہمارے تو ظاہر ہے پیسہ بلے یک تھیٹر کمرشل پلے واسطہ بے شک ما پیسہ زورے، تو کمرشلی ہائر بنتے، آئی ما چارج کنے، دگہ ادارے نوں کسے بھی گوشی مارا پلے کنگے، آئی نوں استا ہما مطابق تھیٹر بھی تیار بھی اور آئی پے بھی ما ان کے زورے۔ نہیں، بلے ایک تھیٹر جوڑ کنگے واسطہ بیچار ٹائم بھی لوٹی۔ باز زیادہ ٹائم زیادہ لوٹی۔ ٹائم لوٹی، ٹائم دے کپی، یک تو ڈائیلاگ کے ٹائم دیتا۔ بقول ہفتے من تو بیزی ہوں گوشی۔ مطلب، لوگا بھی منا کار کنگی چہ مسترا لوگا درست چے۔ انا تو چون ٹائم دے اگر تھیٹر بیچارے، تھیٹر تو خاص کر تر ڈائیلاگ سچی یاد بھی پا۔ اچھا، تر وتی نا، تر وتی دیم والا ڈائیلاگ بھی یاد بھی پا۔ ڈائیلاگ دیم والا یاد بھی، اگر کدی آ اسٹاپ کا پدا ترا اسٹارٹ کنگی۔ ترا پدا کور کنگی ہے۔ اور ترا ٹائمنگ بھی چارگی ہے کہ ترا اسٹیج کدی انٹری کنگی اور کدی تئی انٹری ختم بھی دا چی روگی ترا۔ اترو چیز چارگی۔ شما اے وتی روٹین چی، اے روٹین پدا چون کشی شما؟ اے باز، جوشے کہ نا، ٹف ٹائمنگ ہے، سچی وترا ٹف ٹائم دے کے باز ما آدھی۔ مطلب ما زیادہ تر انچوشے، مطلب سجے ورکانا ختم کنی اور پورا ایک ٹائم ایر کنگی۔ اے ٹائم درست نا پجگی اور ریہرسل کنگی۔ ریہرسل کنگی، جو کہ ضروری ہے۔ او، ما درو پدا درو ہم جمع بھائی کدی شپ بھی لگی، اندھیرا بھی رو۔ باز ٹائم لگی۔ انچوشے، مطلب، ایشی توکا آرٹسٹ جو سے ٹیکنیکلی بھی آرٹسٹ بیتے۔ تو جب پلے کنگے تے اسٹیج سرا تو بعد اصلا تھیٹر اصلی ٹیکنیکلی چیزیں، چہ کیمرہ نہیں تھی دیما۔ صحیح، ترا مائک گون نہیں۔ اچھا، مزہ یہ اپنی ترا مائک گون نہیں، آواز اس طرح کار کنگی۔ ووکل سچی۔ ترا کیمرہ نہیں کہ ترا دماغ تو کتے بی بی نا، ما چا، ما جو کیمرہ آرٹسٹ ہی، مارا پتہ ہے کیمرہ ہی، اشی دے میں ایکٹ کنگی ہے۔ انی شما کیمرہ کئے آڈینس ہاں، شمارا آئی کانٹیکٹ کنگی آڈینس سے گما۔ سیم ہی ابر چی ہے، اچھا، میں تھیٹر بارے اشکو تو شمارا پشت مان نہ دے گی، طرف روگی تو بیک کت نہ کنے آڈینس نا۔ اے باقاعدہ رولز ہاں، اے استی ٹیکنیکس ہاں کہ تھیٹر۔ اچھا، گوشگ بیگی کہ مراگش واد بیتا ہلاس۔ تو حفظہ، حفصہ نا؟ حفصہ اینڈ تک منشی نام آف امبل بیگے ہو اور کاشف۔ یکی تو باز باز منتوار، باز باز thank you شما اتکے منی مراگش اور باز وشی مچی من مراگش مکو اور ما زی بھی وش بیت، من مرچی انگا وش بیت۔ تو ما حفصہ رکشا وتی کدین یوتھ نا یک مختصر میسجے بدے تاکہ میں یوتھ بزان تئی چی انچی ذریعہ انچی کہ نا دیما چون روگی، دیم روی چو کنگی ہے۔ مطلب، منی کدے جنکاں باز یستاں بھی انگا تک، مطلب، در نیایا کہ باری من چے کنے موشاں، ہچ بھی نہ بھی۔ درا اے نیگیٹو پوائنٹس باز تیسرا کایاں، لیکن انشاءاللہ یک نہ یک روچے پازیٹیو بیر اور مردمانا ظاہر کہتے۔ انشاءاللہ۔ کاشف، تو یک میسج بھی دے کسانی۔ جسٹ ما ہمیں گوشاں وتی یوتھ اور ما وتی جندا بھی یک نصیحتے کناں کہ وتی واسطہ، وتی زندگی واسطہ اور وتی ارد گرد مردمانی واسطہ سوچے۔ اور کوشش کنے وتی زندگی ءَ آسان بنائینگ ءِ واسطہ جستے نا ہم وقت فکر ءِ توکا بہ بئے۔ ماشاءاللہ۔ بس ہمے کسانیں میسج ما وتی واسطہ ایک، شمئے واسطہ بھی۔ اور من منتوار شمئے دوئینانی، شما باز باز منتوار تئی بھی۔ Thank you. اور منی میسج ہما مات پتانی جو یوتھانی جو مات پتاں، گلیں چاروکاں، شمئے چک اگر یک فیلڈے ءَ روگ لوٹاں، یک پڑے ءَ روگ لوٹاں، یل دے معاشرہ، یل دے چیزاں، وتی چک ءَ را مثبت خیال بدیتا، دیما روگ بچار، چوشیں ماشاءاللہ چکاں کہ اے چوشیں خاص کر ما بچکاں نا گنداں چوشیں نا کہ باز پازیٹیو اشانی زندگی روتے اور اے ایج ءِ توکا اگر ایک کر، مطلب عقلمند اور باشعور آں، اے دیمتر ایج ءَ اے چون، چکا وتی زندگی توکا چکا دیمروی کناں۔ تو وتی چکاں وانگاں چہ الم الگ اگر پریکٹیکلی کوئی کار کنگ لوٹی، سماجی کار کنگ لوٹی، تو آئی ءَ را الم ءَ اجازت بدیتا اور آئی ءَ فیلڈ ءِ توکا روگ ءَ بلیتا۔ ہمشی ما منا بزاں مہلک ءَ بلوچ ءَ را بدیتا اجازت وتی خیال ءَ ایر بکنو کہ مات پتانی خیال ءَ الم ءَ ایر بکنیتا۔ منی نیمگا چنی الم ءَ آرے۔